من قاضی داد محمد ریحان گوں شما گپ جنگا آں۔ راجی راہشون استاد واحد کمبر ءِ زور بیگواہی ءِ 2 سال سرجم بئیگ ءِ درگت ءَ بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم ءَ وتی اے درشان شنگ کرتگ۔ استاد واحد کمبر ءَ پریں 2 سال انت کہ پاکستان ءِ لشکر ءِ آزارجاہاں بند انت۔ آ بلوچ راج ءِ سریں راہشون انت، پمیشکا جنگی بندیگ منگ ءُ زیت مردمانی دیم ءَ آرگ بہ بیت۔ بلوچستان پاکستان ءِ چیردستی ءَ زور گپتیں ڈیہے۔ ءُ استاد واحد کمبر پہ وتی گلزمین ءِ آجوئی ءِ جہد ءِ سہرائیں مردماں یکے۔ آجوئی ءِ جہد ءَ راجی رنگی ءِ دئیگ ءَ آئی ءِ پرارزشت ءُ گیشینوکیں کردے ات۔ 19 جولائی 2024 ءَ استاد واحد کمبر ایران ءِ شہر کرمان ءَ پاکستان ءِ چیریں واکانی کارمنداں آوار جتگ۔ آ پہ دل ءِ نادراہی ءِ درمان ءَ وتی نزیکیں مردمانی کمک ءَ ہمودا نندوک ات۔ میان راجی راہبند ءُ مردمی دودانی پدا استاد واحد کمبر جنگی بندیگ منگ بہ بیت۔ پہ ہال آ ماں زندان ءَ آزار دئیگ بئیگا انت۔ داں آئی ءَ بپروشنت ءُ آئی ءَ آئی ءِ جند ءِ سیاسی لیکہانی بگیری ءَ گپ جنگ ءَ بہ پرماینت۔ آ کماش ءُ نادراہ انت، پمیشکا آئی ءِ زند ءُ جاندراہی ءِ بارہ ءَ سک ءَ بے تاہیری است انت۔ مردمی اگبالانی میان راجی ترامگیج پاکستان ءَ مردمی اگبالانی پاسداری کنائینگ ءَ بے سوب انت۔ پاکستان چہ میان راج ءَ گزرانکی ءُ سپارتی سیت گرگ ءَ انت کہ پہ آیاں بنکی راجمستری، راہبندانی واکداری ءُ مردمی اگبالاں منگ ءَ دئیگ المی انت۔ بلے پاکستانی مہترہند اے ڈکانی پیلو کنگ ءَ یکشل ءَ بے سوب انت۔ میان راج پاکستان ءِ گرودار ءَ آئی ءِ سرا سانمندیں پابندی بہ جنت، پرچا کہ بلوچستان ءَ مردمی اگبالانی جاور یکشل ءَ بدتر بئیگ ءَ انت ءُ زور بیگواہی، درآمیدگسی کوش، مچکی ڈنڈ ءُ سیاسی زوراکی ءِ تہا یکشل ءَ گیشی آیگ ءَ انت۔